استاد بخاري چوي ٿو، رنج رهين يا خوش رهين، رنج رهين يا خوش رهين، پر ڳوٺ تنهنجي اينداسين. پري پري کان منهن ڏسيو، پري پري کان منهن ڏسيو، اسين لالڻ موٽيو وينداسين. صبح کان وٺي سج لٿي تائين، صبح کان وٺي سج لٿي تائين، درين مان ديدار ڪبو. تون جي کڻي دريون بند ڪيون، تون جي کڻي دريون بند ڪيون، ته پوء روئي روئي روانا ٿينداسين. روئي روئي روانا ٿينداسين.